کرے چھو نہ ناڑی کمیشن اس خط کے آلا برکات سے بلو یہ کرے وشی تے دا اشپک دا پدین کی شکتے بس ہمیشہ کرے ندار عراقی کن نے والا ایران چکی نہ کرے نوس مزت فکر خان ماما نن دا پیشن پاوال کرے نہ تین نسخل گم کتا نو اور نہ جن نسخل رے بندہ نہ شکی انتخو نوسی نہ نہ مشکل ہم دے دادے ننا کرے بندوبست کرا رہی ایم پن کال ننا گڑا پنن تو تھوڑی کل بٹھی نشڑا دیکھ تیرا مستر گڑا تین اتاو تیرا روی کبو اس خل کرے مستر گڑا تین گم کپے